حوين هرتي كما مارنا نغا دلنيرتي دالك هي ندغيسو انغا واخ نغا قادو موسو دغاداي غادي روح بدن بوربوريا ادر مع ودن خير وا ودن ير اسو و باهان انت لاسكو كان كان انت لكل ايرريو ما باهنا سو ما فهمين انت ما انت سيدي اوسي سوتو مدحتويده جمهوريه سوماليان هلا جاي سو ما يدان فهمين ميل دير هلا جارسي وحن فرينت ندري ادركي موسى بيخي عبدي ادر موسو رجع عداله واي سيده عوشا كريا فرين تاسنا لي رضي مانت كوغو سوتا ادر قعليه انغو بلا هرتي ما نولانا نيمكي سعيد هرتيد نغا ايريدي يا محمود هرتيد نغا ايريدي اما نيمكي هرتيد هايد نغا ايريدي ادر ما ان لانت ميال خددان ملها سو ما فهمين ادر جيدت كان خداتاي ادودا جيدغويدا كو خداد ودا بحالكي اسبارين كدغاتينا ادر قعليه نغا قاد maxay yahay balaaya alaab isbaad noqotayo maalin kasta problem taagan iyo maalin kasta dagaal taagan iyo maalin kasta xabad taagan adeer riyal cimrigini waa dhameysateen odayaashan baa jeeda meel kasta ay joogan adeer cimrigini waa dhameysateen dhalinyartiina meeshii ku dhamaatay oday xitaa dagaal ku dhinteen ugu wari maan arkay inama diira dhalinyarti baa dhameysteen oo dadkii dhalinyarti baa cala dhexdooda ka rideen adeer gacal iyo meesha meel la wada leeyahay bay hayd qorad isaaq kariye ku nool yihiin anagu ma joogi karno run baa fiican ma joogi karno anagu waxaanu rabnaa inaanu noqono dadka dhex kala adigina dadka cibaad naga xidhxidhay oo jidadkeed meel walba naga xidha meel aan liyo meel hargeysa looga baxay ma jiro qoobad yar bay noqoto halkan hadaad uga baxaystiraadana wax isbaara taal halkan hadaad uga baxaystiraana isbaara taal adan halkaad nagu wada diyaaradihii baa la jaray oo gaadiidkii baa la jaray anagu halkaan joogna waa maxay xabsiga yar aan ku jirna wuxuu yahaadeer xabsigana ma maartay 2023 2024 adeer muxuu yahay adeer imika fariinteeda waxa weyn harti kama maarana anaga dhalinyartii dalka ayna dhageyso anaga wax naga qaado muusoo dhagaaday gaadir wax badan buu burburiyaa adeer maca wadan ka yar waa wadan yar isagu u baahan in dad lasku keenkeen in dad la kala ereriyo uma baahna soo ma fahmin adeerkii muuse biixi cabdiyo gabar habara walow sacad muuse adeer u tahay baa ku hadlaysa soo ma fahmin adeer anagu wadan kan kuma noolaan karno qoobad yar oo isku keentay afar qof oo isaaqaad kuma noolaan karno oo halkana laga qaylinayo barina laga qaylinayo galbeedna la adar waan cimri degdegno cirra naga soo baxday adeer maca wadankan haddaad isu halganteen aad nabadgelyo noo laaqlaaqdeen oo damacnaad noo kala maxay ahayd ee nabadgelyo noo raadiseen dee micnaheedu ma inaad gacantaada ku baabiiso qofka keliya intuu tabcay tacabkiisii baabiiyey baa taa adeer nagu muusan sidan kuma gelinno dhalinyartii baanu nahay waanu rabnaa dadka iyageed naga eriden waanu rabnaa halkan awdal baa ka taagan halkan khaatum istay baa ka taagan halkan maakhir laan baa ka taagan halkan maxay baa ka taagan adeer macaan wala dhaqa dadka saa jacaysha in lagu la dhaqmo noo socod hartada iyagina waanu rabnaa noo socod noo socod adeer jididka noo fur nabi maxamed anagu sidan kuma noolaan karno soo ma fahmin marka adeer jididka la meel walba dhigatay isbaarooyinka meel walba ku yaalay madaxtooyadii meesha ma moodaysa meesha waa wadan la wada leeyahay sidii madaxtooyada isbaarooyinka u dhigatay meeshi kale isbaarooyin dhigta Soomaaliland oo dhawada isbaara ka dhigta iyo wada askari jiifa adeer bilis naga qaad naga qaada adeer maca waxaan maxamil karnay laba sano oo cabul sanayno oo aan musleene oo hadda hana xirin hadda imika laba sano oo afkayaga lii saarnaa lin dhex saarna maanta kaliya no hadalnay maanta adeer maca codsigeega noo fili hadda hana ururinay meeshi rad waxa noqotay bilaa xurriyad xurriyad oo la jajabo jansina ka cadooda hay'ada ka jiha tagirsin kunu difaaci maayo imikadana soo dhaweynaya caydi suldaanka ay ku soo dhaweyn maayo dhabdiyan waxaan aaminsan raalligelin ka bixiyo hadalka aniga iyo beeshayda iyo deegaankayga iyo ummadayda midna inaanay u qalmin taasi ayaan kuu qiraya edeb kalean kuu sheegaya culimaad sheegta qodobka kale waxaan kuu sheeg maxamed sheekh cumar idil cayaanta ummaddu ka mid yahay haddaan beesha arabnahayna qaranka soomaaliland oo dhan buu deeshee ku yahay laakiin haddaan beesha arabna hayna waanu ku faalnaa sheekh maxamed sheekh cumar idil naga dhasay hadalka aanan ku farxin ee ka soo yeelay waxaan kuule muxuu ahaa ibraahim caydiida kale waxaa ka mid ah sheekha ku yidhi guddiga alab oo guddiga habar awal la kulmaysa ma reerkii fashilmay baa ku socota hadal sheekh dil nooca isaga odhan karo nisaayla si dalagta isaga hadla inta ummadda ka wacdiyo xanta iyo xumaanta shaqsiga ah waa loog yahay marka difaaca qarannimadataasi walaalo waa qalad uu galay weyn mabdi'iyana raalli kama yihin suldaankayguna uma qalmayn sidaa lagu sheego may fahmi isaguna raalligelin buu ka bixin doonaa waa mabdi aan aaminsanahay waxaan aaminsana nin qarsan mayi laakiin ibraahim waxaan aaminsana marka la barbar dhigo baan kulina cumar dool wariya marka la barbar dhigo waxaan kuuli liban xumatalis
مرك الله بربر اللي جوحن كولي محوها وحن كولي ذي ورد اللي جزور هذا أشخاص تنوع عص باب الله إيش ديان كسر شيء ذا الدي قال له ذكوا هي روج اللي جاي قالوا يسقوا وحكومة الصومالي الآن قرن كنيل جذوه أنا وركا لهنا عادي قرن كالصومالي الآن خرجوا جذوه بي إيجي سياسة أنا وركا جذبت وحي حد جذي بنا دير هالقليل مقبل حد دورة وحي كله ينقع بكو طابع سلام يدل كيس يدد كيس الدفاع انتاس وي سيدا وفهم أنا أقول ما يهين كفر أحسن سلطان كيس يعني اعتصام وقول شيء جاي وحن كل ما ينا يرجع عنده القبصاق ولا يسكت عايز تلقو شغو أنا لما ين شيخ محمد شيخ عمر يدري إنه قفش يروح عن كولين عين كاسو ومضاها سلا هذا الحمى وقت ترى هذا يروح عن عقل يبقي كرنا ما يفهم خليك ما يهدي كل ما نش عضد كل ما نتابع سنيد له وهي يعني كان أتكسو شيء جديد أفريت ما صنع أو حكم كده واد وكل مية شجو كم يدح وهي هدي يعني ده كشرنا واد أكتي سو عنا وظل سعته حتى نوع حكام مقطع كركر يقول البدن أكو سابسن تعال كذا قبت حسب يقول مية يا حكومة ده هاد شوكتا تعال كاسم حو وتري واي إن دي جانا ده حلاقة أنا أما أنت فرح بدن أنا ودي هلا تعال أنا وتعال حسب يقول مية سيدون بدنا ستعدي أنا يا تعال حسب أنا يا ولا قلب أنا يا ولا تعال حسب يقول مية هيا مترو مرك حق السياسة اللي جوا وضني إياه كل مية سيم استراتيجي بكل رقم يعني ودلو حوا مسيين ودلك كو هنان كرو انو تشيغان وحن كولي محو ها سمعيو ما نقول كمان رق ابو كهلا ايا انتا يفاين عجلو دو دو دي ما نقول كمان رق ابو كهلا ايا وحن كولي ولي كمان هذا سلطان عمر سلطان محمد سلطان فارح ايا سلا دين تك وحن كولي سلطان كبودة وحن كولي محو ها باش عسى سلطان اسمع سلطان علي مدر هشي سيكرا سعيدان قدوميا حسبك باش مال قوري تي هشي سبوها لح بلاد مالتو سلطان عمر سي موطنا ايشيس كيلا قلي هذا ودن داقاتو كتورة معاي سلطان عمر معاي سلطان عبد الرحمن وقو يالو وانا بيش عرب وقو يالو وانا ولو وايل ايشيس كاين وضا قلي سلطان كوا كيل نتاين وشلاغنو اي وحن كو غير كيك حرسي وقا دور بدين سو ما ها وحن كو روحن وحكو قاري كرنا وحن كو بقو دير ديك كيك حرسي دور بدين كل مينا والامد وحا مسي مدحوينا هدلك هايستا اي انتا غير سن المجاهد كهالجماعة وحا مسي هاي إن الجوري سهل ماله مرد مركوري سنين هالشي مال كايت بس عبرت على علاي مرك هاي نعرف تاني حق عمر كلا يلعبه هذا وسياسة ده السبب أن كل شو كله دويستو قرن ما يو خالي ليك بنان قدم موسى بحمان تجوعه مدحوين يا هينا دور كبس وكل هذا هو اللي بوسير يسير يكو حجين هدي من كلام رشق سحق مدحوين نقول بس اللي بوسير يسير يكو حجين واي ميسو أنا أرت مركا هاي قد جنين وشعبين أيا أرت اللي جيس أما سامي كقولي يا سيد أرت اللي جيس ورئيس هو عبد الله أفك أفك كسر الله جعمه دي بعلي لكن هل قلبة جعمه دي بعلي عبد الله وان قاتوري هل قلبة تشيل لكن أنا جاي جن عبد الله يا كره الله يا يا من سلاح دون مصبيح عبدي يرجي هالجمي أي ثلاثة ضلك اللي وري قال سبنتي كمر كان لوليني هذا وحدا من سلاح يمكن اللي جبل يجبل كهود بجودهان يحرمتي هالجن كبر اللي جبل صدق السنة ورينا ودنا الكحول مسار جسر من دي أنا بدي أم سنة أبان كوري قرتي اللي جسوا ملا ياش بينو بي هذا ده هي كم تاع أنا واحد أم سنة مقريه عندنا كم رجال جريه وين مبدأ أنا أم سنة هاي حكومة دي حسب كل مية دلال كي هالكن كجاء دنا أنا كسر بحن أي أنا أم سنة هاي وحنا المشاهد كلها هاي مشاهد ما لين تيا زراوي الحري حمد بقى مرسمها زراوي شان سنة وحنا ولا سود هاي مركو تشارك كسب حي على نوالك حال نوالك أوان كاي روح نقول دولة دوسة بالجبلية مبديه روح أنا مسنا رجع هالجبي إني بالجبلية وقول دوين عد كستا أهان كلها هاي هذا هو اللي بلاد مكي لسود هاي أيا دو مدو شو قرن هاي اللي بلاد بقى مسنا شو يجي سياسي هاي ودور اللي حنا وهاي نو ده أقعدو تل اللي دي ما سيد يقول ريشو كا قريب قري وعقب بلاوي مدة فرن أقال كي حسك ده بده ما نقولين درجه ده الهام كيه هبدي دب هبدي دولد وما هبدي دسولد وما ديبين دودوب ديبو دقيش ما يروح يستور شيء ما يدعن مصبي حمامان تيري ورانو قول كي جمال اللوبيني هواها تلكاي مشكورية واي كانوا ديبو مبانو دعايب اللي قبل له يه هود بروح يجي قعدنا ما انت عن قبل قبلين يا يدي مسوي حن كوري مرفور كلايو هذا الكلايو عذر دار كلايو وحن كوري محوها واتب كا وحن كوري الدار كورن بيتني كتر تايو
وحاس وح وحن كل محوها عذرا رالي كل قرية أنا وكل قسم كل مية دلال كل قدوني لو هالكن قليو إن أنا قليو حكومة ديس وعي لبضة قربة لبكون أفريلا وعي لبكون أفريلا وتمين شو ليح سنة إيه سعيد بقى كل مية بكورة مانية ديجان كي جوال كهو دي بالقبلة ما أنت مسؤولين في ربضنا حكومة تحلال كايس ديجان كان حلالو هيسا وما قاعد ديجان كويس أشوفه وحقبت كي ديجان كيف ليجي يوحي ديجانك وقوم غنائين وحين وقت سماه نكاء الشيء يصير عادي يصير شيء خيص ضانك على قرطي إن يهاك لقوم مع مصو تاسبة ضدك لو في العلن يا اللي وحقبت كوا كان النجوه هاي مياه ساك نبي يخص اللي تنبو عبد الله وح أنت عين من كان مسؤولين تا أورن كريسي هذا باشا وحن كل محترم كا هذا دوار كيسين هذا وحن كل هل كان محمد أحمد عالم تيم برا وقطع عصمت هي ديجانك هذا أدوار كيسي إن ليبا يوسف كحنوك هذا وين مشاهد يوسف كلا وين عمنا مشاهد عمنا محمد وبلق بذا كنا يادلا مسنتهاي هذا مسنتهاي إن محمود عبد فارح هذا وبلق بلق وليه سديدي هاي هذا مسنتهاي إن وحن كور محوها أحمد يوسف يدرس وهو مرك هلكن وكسور تيدو هذا مسنتهاي عبد الله حسين آن شعرين إن بلق بلق وليه سو وحاسة ذيك هذا حقو حيال هذا هذا مسنتهاي يسكت هلكن ومركز ديدي هاي.